انبیاء اولیاء دا انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ تیرا میرا سب حاجت روا اللہ تیرا میرا سب حاجت روا اللہ تیرا میرا سب حاجت روا انبیاء اولیاء دا جو مشکل کشا اللہ تیرا میرا ذرا کو سب حاجت روا اللہ تیرا میرا سب اوہی تقسیم و عزت تے ذلت کرے چاہے یتیمان و صاحب نبوت کرے اوہی تقسیم و عزت تے ذلت کرے چاہے یتیمان و صاحب نبوت کرے لنگڑے مچھر تو نمرود دے دے مرا لنگڑے مچھر تو نمرود دے دے مرا اللہ تیرا میرا سب اور ذرا بلندہ سب حاجت روا اللہ تیرا میرا سب حاجت روا